ایت چتریگ پروزاد محترم نسیما د صبح دم نسیما ید نبوی مسجد د پاس پکلار تیریگا یا پکم جانب چیو دل برو یا پدغلار تیریگا یا پا مدینہ کی دزر کالو پرفتار تیریگا داد عزت خوردا دا نبوت خوردا دلتا پرات دی یاران صدیق عمر و عثمان دلتا گلونا دی ٹول کولی قبرنا دی ٹول بی بی عائشہ دلتا دا ہم فاطمہ دلتا دا دلتا ود دی محمد نبی اکرم نسیما د صبح دم نسیما تچ تیریگ پروزا د محترم نسیما د صبح دم نسیما یا پکم خورا کی چی گڑا یا د بلال خورا دا یا د غلام پوج ڈکا یا د کمال خورا دا یا د تور لونگ پشانت تور د جمال خورا دا حضرت بلال خبشی لوبا پسنگ د نبی کو پارو تنگلو ڈیر پوینوی رنگلو ڈیر کانی پراتو پسینا د خابشی پسینا کو فارک ڈیر کوي بد دی ورتوائی احد کو پارو کڑی دی پد باندی ستم نسیما د صبح دم نسیما تچ تیریگ پروزا د محترم نسیما د صبح دم نسیما.